فوين الدراري، كي دايرين؟ لاباس؟ كلشي مزيان؟ نتمنى كلشي يكون بخير، كلشي يكون هو هذا كيف العاده. المهم الدراري، اليوم ان شاء الله جيت بواحد الفيديو جديد، هو réaction. انا بغيت ندير عليه réaction، هو ماشي vidéo clip، ماشي disque، ماشي كما شفتوا لتحت. هذا الفيديو اللي داير ال buzz في الجزائر هاد الايام هادي، اللي داير boom في الجزائر. غادي نديرو réaction اللي سميتو ديزي جوكر ما نصوتي ما نصوتيش، واقيلا جاية من معنى ما نصوتش. Let's react. سير على الله. شكون اللي ولادهم ما يتجوزوش l'armée وحنا نجوزوها؟ شكون اللي يطلعوا في كلش غير السميك اللي ما يزيدوش؟ شكون اللي فسدوا القراية باش يجهلونا؟ هما زعما الناس اللي خاو الشافرين، ما فهمتش. علاش غير كي يقرب ال vote اللي تحبي تسمعي الصوت؟ نسمعك صوتي، والله ما نصوتي، ما نصوتيش، ما نقدرش نصوتي. شوفي حالتي، راني فلوطي. سمحي لي يما، قلب بين البوطي. ما نصوتيش، انت كي نمرض ما تداوينيش. باش تبني لنا سبيطار بنيتي لنا جامع ب 200 مليار، pourtant كاع عندنا زرابه في الدار. كاين سبيطار صح، على بها مول الدار كي يمرض يروح للمطار. ما نصوتيش وقولي عليا جاهل، ايه جاهل، انتي ما قريتينيش. قرايه باطل بصح niveau bas، la preuve ولادهم كامل يقراو là-bas. ما نصوتيش، راني بردان وما غطيتينيش. علي كي نموت كيما مايدي retard. ما نصوتيش، على جالك وليت ما نونطرينيش. رايح les Jeux Olympiques وما تعاونينيش. Mon l'entraînement نريكيبيري ب les glaçons في la baignoire. وقيل هادي تاني غلطة تاع الشعب ماشي ال pouvoir. ما نصوتيش، راني مسجون ما رحمتينيش. صح غلط ما ظلمونيش، هادي ما غطتنيش. غدني مسكين ميزان العدالة درتو له عبار غير من جهة الزواولة. ما نصوتيش، كنت نسترزق في الدلالة، ماشي حق عليك سيزيتي لي الطابلة. تبعت القانون حليت حانوت، طحتي عليا ب les impôts. سمحوا لي الدراري. الموت. ما نصوتيش، 400,000. ما نقدرش نكملوا الدراري، ما نقدرش. Donc الدراري كما شفتوا الفيديو ندير ما نصوتيش اثر فيا، واش نبكي؟ خرجوا الدموع. Donc يعني الفيديو اثر فيا بزاف، انه كيحكي على معاناة الشعب الجزائري من كل الجهات، مادية ومعنويه، وكيحكي يعني على شنو كيوقع في الجزائر. وما خصكش يعني تصوتي، ما تصوتيش زعما على قبل باش ما تعانيش اكثر. ما غندويش، ما نتفرجش في هادشي بزاف لاني ما عنديش بزاف ديال المعلومات على هادشي اللي واقع في الجزائر، donc ما غاديش ندوي عليه بزاف. المهم الدراري، الا عجبكم الفيديو ديروا like، subscribe، بارطاجيو، نتلاقاو في فيديو جديدة. كنموت على الجزائر. Peace out.